السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ سب ٹھیک ہو؟ اڄ دی ویڈیو دا جناب ساݙا مقصد ہے کہ عمران خان ورسز شہباز شریف بمقابلہ جناب، کہ مہنگائی دے حوالے نال اڄ دی ساݙی ویڈیو دا مطلب ہے کہ اڄ تہاکوں اساں ݙکھاوݨے کہ عمران خان دے دور دے وچ کتنی مہنگائی ہے تے اڄ شہباز شریف دے دور وچ کتنی مہنگائی ہے۔ کیونکہ تساں ویڈیو میرے ݙٹھے ہوسن، کافی عرصہ میں رہ ڳیا گݙی تے، اوندے بعد میں ہݨ آ ڳیا دکان تے۔ تاں اڄ تہاکوں چیزاں دے بارے ݙسیساں کہ پہلے کتنی مہنگائی ہے، جݙݨ میں چھوڑ تے ڳیا دکان، تاں ول ہݨ کتنی مہنگائی ہے۔ او اڄ انہاں چیزاں دے بارے تہاکوں ݙسینا، معلومات ݙینا کہ ہݨ کتنی مہنگائی۔ آپ چاولاں دا گٹو جݙݨ میں چھوڑ تے ڳیا ہم، ہوں ویلے میں گھدا 2700 روپے دا، کل میں ایکوں گھن آیا 6000 روپے دا۔ تے مہنگائی تہاݙے سامݨے ہے۔ اے سئیں جیویں گھی دا گتا تھی ڳیا، اے وی ڈبل قیمتاں اچ ہن۔ اے سئیں سگریٹ تھی ڳئی، جݙݨ میں ڳیا مارون کیپٹن دی ڈبی ملدی پئی ہئی 80 روپے دی، تے ہݨ ملدی پئی ہے 220 روپے دی، تے شہراں دے وچ 250 روپے دی وی ݙیندے پن۔ تاں ہیں طریقے نال تقریباً تمام چیزاں وی ڈبل ریٹ دے وچ چلیاں ڳن۔ تاں اے سئیں شہباز بھرا دی حکومت ہے۔ تاں عمران خان دے دور وچ تساں ݙٹھا ہوسی، جیویں کہ پٹرول تے ݙیکھ گھنو، 150 روپیہ لیٹر ہئی ہوں ویلے، تے ہݨ ملدا پئے تقریباً 273 روپیہ۔ تاں ہر چیز وی ڈبل ٹرپل تھی ڳئی ہے۔ تاں اللہ معاف کرے سئیں۔ تاں دعا کرو کہ ساݙے ملک پاکستان دی اللہ خیر فرماوے، کہ انہاں چوراں ڈکیٹاں کولوں ساݙی جان چھڑواوے اللہ تعالیٰ۔ تاں کوئی اللہ سئیں کوئی ساݙے واسطے کوئی بادشاہ بھیجے، کوئی چنڳا جیہاں۔ تاں دعا کرو کہ اللہ تعالیٰ ساݙے ملک پاکستان دی خیر فرماوے۔